ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن سىلەرگە 2020-يىل 4-ئاينىڭ 12-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. ۋەزىيەتكە مۇناسىۋەتلىك لېكسىيە سۆزلەپ، سىلەرگە كىتابىمىز ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالى بىراز تاشلىنىپ قالدى. بۈگۈن سىلەرگە شۇ كىتابتىن بىر پارچە لېكسىيە ئوقۇپ بېرىمەن، ۋەتەنداش. خوتەندە يۈز بەرگەن ۋەقە سانجۇ ۋە ئۇنىڭ ئەتراپىدىكى رايونلارغىمۇ ئۈلگە بولۇپ بەردى. شۇنداق قىلىپ، قەشقەر ھەتتا بىر ئەسكەر كىرگۈزمىگەن بولسىمۇ، كەچۈرۈڭلار، شۇنداق قىلىپ، قەشقەر قولدىن كەتكەندىن كېيىن، جۇڭگولۇقلار يەكەننىڭ، يەنى مانجۇلار يەكەننىڭ جەنۇبىغا ھەتتا بىر ئەسكەر كىرگۈزمىگەن بولسىمۇ، ئەمما بۇ مەملىكەتنىڭ جەنۇبىي قىسمىدىكى پۈتۈن رايونلار جۇڭگو ئىستىلاسىغا سۈكۈت قىلىپ تۇردى. ئۆتكەندە مۇشۇ يەرگە كەلگەن سۈكۈت قىلىپ تۇردى. جۇڭگو قىسىملىرىمۇ شۇ پەيتتە بۇ جايلارنىڭ تەسلىم بولغانلىقىدىن قانائەتلەنگەن بولسا كېرەك. شۇڭا ئۇلار كۇئېنلۇن تاغلىرى بىلەن چېگرالىنىدىغان بۇ مۇھىم شەھەرلەردە ئەسكەر تۇرغۇزمىدى. بەگقۇلى بەگ قىرغىزلارغا تاقابىل تۇرۇش ئۈچۈن قەشقەرگە قايتىپ بارغاندا، سىدىق بەگ دەرھال قىزىل ئارت تاغلىرىغا قېچىپ كەتتى. ئەمما سىدىق بەگ بۇ يەردە ئۇزاق تۇرمىدى. بىز ئۇزۇن ئۆتمەي پايتەختكە قايتىپ كېلىپ، ئۆزى بىلەن مۇرەسسەگە كەلگەن ئەسىرنىڭ ئالاھىدە كۈتۈۋېلىشقا ئېرىشكەنلىكىنى كۆردۇق. ئۇنىڭ قىرغىز ئەگەشكۈچىلىرىمۇ دۆلەت تەرىپىدىن خىزمەتكە ئېلىندى. بۇ ئىتتىپاقنىڭ تۈزۈلگەنلىكى، بۇ ئىتتىپاقنىڭ قىلچە پايدىسى يوق ۋە ئەھمىيەتسىز بولۇشىغا قارىماي، قالتىس ياخشى خۇلاسە چىقىرىپتۇ. قىرغىزلار بىلەن قەشقەرلىكلەر ئۈچۈن بىرىنچى دەرىجىلىك زۆرۈر ئىش ئىدى. جۇڭگو قوشۇنلىرىنىڭ ئالدىغا سىلجىغانلىقى ھەققىدىكى خەۋەر يېتىپ كەلدى. 5 ئايدىن بۇيان بۇ تەقۋادار مۇسۇلمان مىللەتنىڭ كاللىسىدا ساقلىنىپ كەلگەن بۇ خەۋپ ئاخىر قاش بىلەن كىرپىكنىڭ ئارىلىقىغا كېلىپ قالدى. ئۇزۇندىن بېرى كىشىلەرنى ھەم ساراسىمىگە سالغان، ھەم ساقلانغان خىتايلار توسۇۋالغىلى بولمايدىغان قۇدرەت بىلەن پايتەختكە يېقىنلىشىپ قالغان ئىدى. قەشقەرگە. يۈرەك زادى بولۇپ قالغان بىر مىللەتنىڭ ساراسىمىلىك ھالىتى ئۇلارغا ئەجەلنىڭ يېتىپ كەلگەنلىكىدىن بېشارەت بېرىۋاتاتتى. خەلقنىڭ ئىچكى قىسمىدىكى ماجىرالار، ھۆكۈمرانلار ئىچىدىكى ئىناقسىزلىق، شۇنىڭدەك بىرلىككە پۇتلىكاشاڭ بولۇپ كېلىۋاتقان ئۆكتىلەر تاجاۋۇزچىلارنىڭ تۈگمىنىگە سۇ قۇيۇپ بەردى. مىللەت مۇشۇنداقلا بولسا، ئىچكى قىسمى زەبۇن بولىدۇ، ۋەتەنداش. تارىخىمىز، ئۇيغۇرنىڭ تارىخى مۇشۇ. جۇڭگولۇقلار، يەنى مانجۇلار چوڭ دۆلەتكە خاس ئېھتىياتچانلىق بىلەن پىلان تۈزۈۋاتقان ۋە تەييارلىق قىلىۋاتقان چاغدا، قەشقەرىيە خەلقى بولمىغۇر گۇرۇھۋازلىق پىتنىسىگە چۆكۈپ قالغان ئىدى. ئۇلار ئۆزىنىڭ پۈتۈن كۈچ-قۇۋۋىتىنى مۇشۇنىڭغا سەرپ قىلىۋاتقان چاغدا، جۇڭگو گېنېراللىرى، يەنى مانجۇ گېنېراللىرى يېڭىدىن ۋۇجۇدقا كەلگەن بۇ دۆلەتنى بوغۇپ، مەڭگۈ قەد كۆتۈرەلمەيدىغان قىلىۋەتمەكچى بولۇپ، سىرتماقنى تېخىمۇ چىڭىتىۋاتاتتى. قەشقەرىيەلىكلەر ۋە ئۇلارنىڭ ھۆكۈمرانلىرى جۇڭگولۇقلارنىڭ، يەنى مانجۇلارنىڭ تۇنجى ھۇجۇمىدىن چۆچۈپ، ئەمدىلەتىن ھوشىغا كېلىۋاتاتتى. ئۇلار ئەسلىدە كورلىنىڭ شەرقىي تەرىپىدە جۇڭگولۇقلارنىڭ، يەنى مانجۇلارنىڭ مەۋجۇت بولۇپ تۇرغانلىقىغىمۇ پەرۋا قىلمىغان ئىدى. ئەمما جۇڭگولۇقلارنىڭ يەنە ھۇجۇم قىلىدىغانلىقىنى ئاڭلىغاندا، ئىككىنچى قېتىملىق چۆچۈشنىڭ تېخىمۇ قاتتىق، تېخىمۇ ئۇزاققا سوزۇلىدىغانلىقىنى ھېس قىلىشتى. شۇنىڭ بىلەن ئۇلار ئۇلاردىكى خاتىرجەملىك تېزلا ئاياغلاشتى. ئۇلارنىڭ بېشىغا ئاۋۋالقىدىن كۆپ ھەسسە ئېغىر ۋەھىمە چۈشتى. ئۇلارنىڭ قەلىمىدىكى ئۈمىد ئۇچقۇنى ئۆچتى. ئۈمىدسىزلىك ئۇلارنى ئەسلىدە باتۇرلۇق كۆرسەتسە، قۇتۇلغىلى بولىدىغان ئەكسىچە بىر تەقدىرگە تەن بېرىشكە دەۋەت قىلدى. سىز باتۇرلۇقلۇق قىلساڭ تۈگەيتتى، مانجۇ كېلەلمەيتتى، بۇ يەرگە خىتاي كېلەلمەيتتى. شۇنداق قىلساڭ ئۆزۈڭ قۇتۇلۇپ قالىتىڭ. لېكىن ئەكسىچە بىر ئىش بولدى. ئۇنىڭغا تەن بېرىشكە دەۋەت قىلدى ھەمدە بىز جۇڭگو قوشۇنلىرى، يەنى مانجۇ قوشۇنلىرى ۋە بۇ قوشۇننىڭ ھەل قىلغۇچ خاراكتېرىدىكى بەزى ئۇرۇش ھەرىكەتلىرى ئۈستىدە توختىلىمىز. تەڭرىتاغنىڭ شىمالىدا ئالىي قوماندانلىق ھوقۇقى قەشقەرىيەگە جازا يۈرۈشى قىلغان قوشۇننىڭ ئالىي مارشالى ۋە گەنسۇ ئۆلكىسىنىڭ ھەربىي ۋالىيسى زوزۇڭتاڭنىڭ قولىدا ئىدى. تەڭرىتاغنىڭ جەنۇبىدىكى قوشۇنلارنىڭ قوماندانى جىنشۈن ۋە جاڭ ياۋ ئىدى. جىنشۈن ماناس شەھىرىنى مۇھاسىرىگە ئالغان قەھرىمان. جاڭ ياۋ تۇرپان ۋە قۇمۇلنى ئىسكەنجىگە ئېلىش ئۇرۇشىنىڭ قەھرىمانى بولۇپ، بىرسى ماناسنى بازا قىلغان، بىرسى تۇرپاننى بازا قىلغان ئىدى. ئۇلارنىڭ ئۈچ، كەچۈرۈڭلار ۋەتەنداشلار. ئۈچ بىت ئاساسەن جۇڭگو چېگراسىدىكى قۇمۇل، بارىكۆل ۋە چۆچەكتىن، شۇنىڭدەك جۇڭگو چېگرىسىنىڭ، چۆچەك شىمالدىكى چېگرا، شۇنىڭدەك جۇڭگو چېگرىسىنىڭ سىرتىدىكى غۇلجا، سېمېرچىنسكى گۇاڭشۇ يىلى 4-يىلى 11-ئايدا زوزۇڭتاڭنىڭ مەكتۇبىدا يەتتىسۇ ئۆلكىسى دېيىلگەن جاي. سېمېرچىنسكى ۋە سىمپلاتنسكى قاتارلىق جايلاردىن كېلەتتى. ئۇلارنىڭ قورال-ياراغ، ئوق-دورىلىرى چۆللۈكنىڭ ئۇ تەرىپىدىن لەنجۇ ۋىلايىتىدىن توشۇپ كېلىنەتتى. ئۇلارنىڭ قىسىملىرى قالپاق ۋە باشقا، ئۇلارنىڭ قىسىملىرى قالماق ۋە باشقا قەبىلىلەردىن، كەچۈرۈڭلار، قالماق ۋە باشقا قەبىلىلەردىن ئېلىنغان يېڭى ئەسكەرلەر بىلەن تولۇقلىناتتى، زوزۇڭتاڭنىڭ ئەسكەرلىرى. جۇڭگولۇقلار، يەنى مانجۇلار ئۆز ئارمىيەسىنىڭ كۆلىمىنى كېڭەيتىشكە ئانچە قىزىقماستىن، ئۆز قوشۇنلىرىنى رىفىللىق بەردەڭگە مىلتىق ۋە كروپ ماركىسىدىكى توپ زەمبىرەكلەر بىلەن قوراللاندۇرۇشقا ئەھمىيەت بېرىپ، ئارمىيەنىڭ جەڭگىۋارلىقىنى ئۆستۈرۈشكە تىرىشاتتى. ئۇلار، يەنى يازنىڭ تومۇز ئىسسىقلىرىدا ئۆزلىرى يېقىندا ئىشغال قىلىۋالغان يەرلەردە توختاپ دەم ئالغان ئىدى. ئۇلارنىڭ قوشۇنلىرىدا بەزىلەر ئېيتقاندەك يۇقۇملۇق كېسەللىكلەر كۆرۈلمىدى.